السلام علیکم، میں ہاں مدثر احمد، تساں ݙیہدے پئے ہو مدثر احمد ولاگ۔ چینل کوں سبسکرائب کر ݙیوے، لائک کر ݙیوے، شیئر کر ݙیوے۔ اے ہے ہیڈ سینفل، میلسی کول اڳوں تھی ویندے۔ تکڑا ہے تے بھائی ہیڈ سینفل۔ ہݨ شروع تھی ڳئے۔ اے ہے اپݨا اݙا چھوٹا جیہا۔ اے گݙیاں کھڑن، اپݨی گݙی کھڑی ہے پرلی سائیڈ توں۔ اے اݙا ہے۔ چلدے ہیں، پہلے گھن آندے ہیں ہینڈ فری۔ او شٹ، ہینڈ فری دکان تاں بند ہے۔ چلو چلو، ݙیکھدے ہیں، ہینڈ فری دا کریندے ہیں کوئی حساب کتاب۔ اے ملنگ روڈ دے ادھ وچ ٻیٹھے، کوئی پچھݨ والا کائنی کچھ پتہ کوئی۔ اے ہوٹل کھلے پن۔ او دکان والا موبائل والا ایݙے آ ڳئے، او سامݨے اتھاں کر، اوں جا دے اتے، اتھوں کر موبائل پکڑیندے ہیں، ولا نکلدے ہیں اڳوں تے۔ گھن گھدی ہے ہینڈ فری، آواز صحیح نہ آندی ہے۔ ڈھیر بندے آہدے پئے ہن یار تیݙی آواز بالکل صحیح نہیں آندی۔ بہرحال ہینڈ فری گھنݨا ہے سے لالے کولوں۔ ہنیں دی دکان پہلے اتھے ہی ہوندی ہئی، سارا سامان، تاراں، ڈیٹا کیبل سارا ہنیں کول گھندے ہاسے۔ باقی ہݨ انہیں دی دکان توں اپݨا ہینڈ فری گھن گھدے سے، بقایا وی گھن گھدے سے۔ باقی ہݨ ملدے ہیں تاں وݙے تے۔ ایک ساریاں دکاناں بند تھی ڳئن، چھولے والے اٹھی ڳئے اتھوں کر۔ تے سارے اپݨے ڈرائیور بھرا سارے اٹھے کھڑے۔ اے ہے اپݨے اݙے the location. اتے سمݨ جا، اندرو، تلے۔ اے علی بھائی دا کیبن، اے ساݙا منشی ٻیٹھے۔ منشی، جانو، ہائے کر۔ اے اندر دا کمرہ۔ عوام ستی پئی ہارے۔ اے منڈی the location, منڈی، میلسی دی منڈی۔ اے ڈالے کھڑن خربوزے والے بھائی تے متیرے والے بھائی، انہاں دے والا ٻولیاں لڳسن۔ پروں وی رکشے کھڑن، سبزی والے کھڑن، اندروں وی منڈی ہے پئی ڈھیر ساری۔ اے والا ٻولی لڳدی ہے انہاں دی، حالی دیر ہے ٻولی کوں۔ منڈی دے وچوں لوڈنگ کریندے پیوں، لوڈنگ کر تے باقی خربوزے کوں چھوٹی جی لوڈنگ ہے، چھوٹے جے شاپر لڳے ہیں، تھوڑے جے شاپر، تھوڑے جے شاپر ہیں، اوندے بعد والا خربوزہ۔ تھوڑا جیہا اتھاؤں لوڈ ہے، تھوڑا جیہا ݙوجھی جگہ توں۔ اتھ لوڈ کر تے نکلدے پئے سر ݙوجھی جگہ تے۔ چلو، بسم اللہ الرحمن الرحیم۔ ݙوجھی لوڈنگ تے۔ اے ہے منڈی، ساری تھیندی پئی ہے لوڈنگ۔ اساں اتھوں پہ نکلݨا ہے، اڳلی جگہ تے ونڄاں کیتے۔ ٻیوں مترو روڈ دے اتے مین نہر تے، اتھوں کریسوں خربوزہ لوڈ، ولا اوندے بعد اڳوں تے نکلسوں۔ خربوزہ لوڈ۔ باقی اتھاں 40 مٹر پاوݨے، او اتھوں اڳوں مٹر پا، خربوزہ لوڈ۔ اے ہیں واڑی اچ، ایں واڑی اچ خربوزہ لوڈ کر گھدے۔ باقی انشاءاللہ مٹر لوڈ کر تے ولا نکل پیسوں۔ اے جالی اپݨے کھاوݨ کیتے، اے مٹر جیڑھا لاتھے، مٹر پاوݨے اتھاں۔ اتھاں مٹر پا، اوندے بعد کلیئر، ولا نکلسوں گھراں نوں۔ اے جانور ہن ماشاءاللہ، بڑے پیارے اور سوہݨے جانور ہن۔ بس غربت دی وجہ کنوں کمزور ہے، انہیں کوں عمران خان کھا ڳئے شودے کوں۔ اتھاؤں لوڈنگ۔ اے پروں لوڈنگ تھیندی پئی ہے اپݨی گݙی تے۔ اے سامݨے گݙی دی اے لوڈنگ تھیندی پئی ہے۔ اے ہک چھوٹی جی دکان ہے، پیاری جی۔ مہنگائی دی وجہ نال لوگ پتہ نہیں کیویں کیویں شودے گزارا کیتے۔ ایندے وچ ایندا کیا خرچ نکلدا ہوسی۔ اللہ نگہبان ہے ہر مسلمان دا۔ الرحمن الرحیم۔ لوڈنگ تھی ڳیا اپݨی اتھوں پھر۔ اچھا بھراؤ، سارے کوں سلام تھی ڳیا۔ اوکے، اللہ حافظ۔ ہݨ اللہ خیر کرے، خیر خوشی نال اتھوں نکل پئے ہاں۔ تے سوہݨے رب دے صدقے ساݙا سفر اتھوں پھر کم از کم 250 کلومیٹر۔ علی پور۔ باقی 250 کلومیٹر تے جیویں ہوسی ویڈیو تاں شیئرنگ کریندے ہوسوں انشاءاللہ۔ چھوٹا جیہا شہر تکوٹہ، تکوٹے کنوں پھرݨے لیفٹ سائیڈ، او ول نکلسی دنیا پور کنوں تھوڑا جیہا اڳوں تے، اتھوں رہ ویسی لودھراں کوئی 35 کلومیٹر۔ ولا لودھراں توں جلال پور پیر والا، ولا اوندے بعد ولا اڳوں تے جیویں ہوسی، بھاویں ٹائم دے حساب نال ݙیکھو، اوچ کنوں ڄلوں یا ولا ڄلوں اتھوں پھر دھوڑ کوٹ کنوں، ٹائم دے حساب نال ݙیکھسوں۔ اے ہے تکوٹہ شہر، چھوٹا جیہاں، پیارا جیہاں۔ ݙیکھو ہݨ میں ہی ٹائر کوں آہدا پیا ہم، میں کہ پکوڑے گھن آ، پکوڑے کائنی گھنݨ آندا پیا۔ ہاں بابا۔ آن لے گئی نا۔ آ 10 منٹاں چ انہاں نے پہنچ جاݨا اتھے۔ ٹھیک ہے۔ دس، اماں جی، دس تسی ݙیݨا، پتہ سانوں نہیں، ٹھیک ہے نا؟ چلو، اللہ خیر کرے۔ اماں جی پریشان کھڑے ہن، سواری ہیں سائیڈ تے ہے کوئی کائنا۔ اماں جی کوں اڈا بصیرہ ہے، رستے چ آندے تقریباً کوئی 5، 7، 10 کلومیٹر تے۔ اماں جی کوں اتھائیں چھوڑیسوں۔ چلو، اساں نہ ملدے پھر، حالی بند کر دیں۔ کجھ نہیں کرایہ، کجھ نہیں۔ تسی اتھوں لے کے نا، او اتھوں رکشے تے ٻہݨا، ٹھیک ہے نا؟ اچھا، نہیں، میں او فون کرنے آں، مینوں لے جا۔ اچھا، او لے جاسن؟ ہاں، تو او مینوں فون کر کے آکھ سا۔ چلو، چلو، پھر فون اتھے کھڑ کے نا کر لو انہاں نوں فون، وی اے کہو اڈے دے اُتے ہی کھڑوتی آں میں، ٹھیک ہے جی؟ ٹھیک ہے اماں، ٹھیک ہے۔ اماں دعاواں اچ یاد رکھݨا، بس دعاواں اچ۔ آمین، آمین، آمین۔ اوکے اماں، اللہ حافظ۔ خیال کرݨا اپݨا، ہاں جی۔ Okay, okay. چپ کر تے ٻیٹھ۔ جیڑھی اماں کوں چاتے سے رکشے والے کیتی کھڑے ہن، ڈھیر سارا تنگ اماں کوں۔ تے کوئی کیڑھا چک ݙسیندا، اماں کوں چک بھلیا کھڑا۔ اے تاں الحمدللہ ٹیکنالوجی دی ہمت ہے، موبائل دی، ہوں شودی کول موبائل ہا، تاں ہوں جیڑھا ہے نا ڳالھ کروائی ہے۔ تے پچھوں پروں کوئی عورت ہے، انہاں نال ڳالھ کروائی ہے سی۔ تے ہوں ولا میکوں چک ݙسیے، ہوں آکھے فلانے فلانے چک ہے۔ ولا میں گوگل دے اُتے سرچ مارے میں تے ولا میکوں چک لبھے۔ ولا میں اوکوں اماں کوں چئی آیا، ولا چئی آیا، لے میں تقریباً 18، 19 کلومیٹر ہے۔ میں کہ شاید اندازہ ہوسی 10، 15، 10 ہوسی، 8 ہوسی، 9 ہوسی۔ لیکن او نکلے 17، 18 کلومیٹر۔ کوئی رکشے والا کئی نہیں آہدا کھڑا، کوئی کی نہیں آہدا کھڑا، کوئی 200، کوئی 400، کوئی 500 منگدا کھڑا، کوئی کتنی منگدا کھڑا، کوئی کتنی منگدا کھڑا۔ لیکن ہے حیرت دی ڳالھ، اپݨے بزرگیں کوں ݙیویندے گھنی نہ نہیں۔ لوکیں توں حیران ہے کافی سارا، سمجھ کنوں ٻاہر ہے لوکیں دی کیا حرکتاں کرن۔ ہݨ ہک بزرگ کنوں، ہک ماں کنوں کیا ہک چا ونڄے نا۔ کیا پتہ جیڑھے انہیں کوں پتہ ہی کائنا وی چا تے کتھاں ونڄݨا تے ونڄے کتھاں چا تے ہاں۔ او کوئی دنیا بس کوئی سمجھ نہیں آندی۔ چلو اللہ خیر کرے۔ اللہ میاں انہاں دے اچھائیاں ہوسن۔ ولا سب توں وݙی ڳالھ ہے او شودی ہک تاں بیوہ ہے، ݙوجھی او بانجھ ہے، مطلب کوئی ٻال کائنی ہوندا۔ ایویں ہن شودے بس بزرگ ہن۔ چلو اللہ خیر کرے یار، اللہ میاں انہاں دی زندگی رکھے بس۔ پہنچ ڳئے ہیڈ پنج نادر دے پلازے دے اُتے۔ اے ݙیندے پرچی، پرچی ݙے تے نکلدے ہیں، او سامݨے ننھے دی گݙی ویندی پئی ہے۔ اے لالے کنوں گھن گھدی تے پرچی، ہائے لالا، پرچی گھن تے پئے ہیں نکلدے۔ ہک دوست ٹکرے، تربوز ݙتس، ٻئے کوں جالی، جالی تاں پیسے نال گھدی ہیسے۔ تے باقی ݙوجھا دوست دے گنے دی ڳالھ کیتی ہس، پر گنے اساں گھندے نہیں۔ روزے دے ݙیہاڑے ہر شے خراب تھی ویسی، پہلے ہینے کوں تاں پچاؤں، باقی ڳالھ بعد وچ۔ چلو خیر، ڄلدے ہیں منڈی وچ، منڈی وچ ول گپ شپ لیندے ہیں۔ اے ہے ڈیرے غازی خان دا جہاز چوک۔ اے سامݨے جہاز کھڑے۔ منڈی توں نکلے ہیں، اپݨی منڈی تے وڑے ہیں، سامان شمان لائے سے، فروٹ وغیرہ۔ او اتھائیں کے رہی منڈی دا چکر مل ڳئے اپݨا ڈیرے غازی خان دا۔ اے سامݨے ڈیرے غازی خان دا گدڑ چوک، گول چوک۔ اے ہݨ مال لہا تے سدھا علی پور واپس۔ او مال جیڑھا میلسی توں لݙ آیا سے، او لہائے سے منڈی۔ او لہیندے کھڑے ہاسے تے تہاݙا بھلا تھیوے۔ ولا اتھائیں ہی متیرے والا آ ڳئے، اتھاؤں لوڈ کر تے ولا ہݨ ڈیرے غازی خان لہا تے 4:45 the time ہے، روانہ تھئے ویندوں علی پور توں خالی کر تے۔ اے ہے ڈی جی خان دا پلازہ۔ اے اتے لکھیا کھڑے ڈی جی خان، ڈی جی خان توں نکلدے ہوئے پل ڈاٹ۔ پلازہ ݙیکھ گھنو۔ ولا ایندے بعد حال مٹھا۔ Okay, ready. Plaza کیتے سے ݙے۔ اے سامݨے پل ڈاٹ۔ باقی ہݨ ملسوں تہاکوں ݙینہہ کوں۔ ٹائر تھی ڳیا اپݨا پنچر، اتھاں لڳ ڳیا ای پروں، جلو سو کنے کھڑپیچا وݙے زور دا گندا، او والا کڈھ تے چھوٹا کھڑپیچا لایا ہاسے۔ کھول تے ہݨ پنچر لڳا۔ حالت ڈھیر ساری بری تھی ڳئی ہے۔ ٹائر پنچر تھی ڳئے، ٹائر پنچر لوا تے ویڈیو دا اینڈ کریسوں ڈیزل پواوݨ دے بعد۔ ویڈیو وی ڈھیر ساری لمبی تھی ڳئی ہے۔ چلو، اللہ خیر کرے۔ ٹائر پنچر لوا کے ولا پویسوں ڈیزل، باقی اللہ والے۔ آکھیا سے بھئی ڈیزل پویسوں، ڈیزل پوا کے تے ویڈیو بݨاوݨ یاد نہیں آئی، تھکے ٹوٹے ڈھیر ودے ہاسے۔ تے ڈیزل ہے 7850 روپے دا، سارے چکریں دا۔ ویڈیو کوں اتھائیں کریندے پئے سے اینڈ۔ نویں ہوئے تاں چینل کوں سبسکرائب کر گھنائے، لائک کر گھنائے، کمنٹس کر ݙیوائے۔ باقی انشاءاللہ اللہ خیر کرے، خوش رہو، ہسدے وسدے رہو، آباد رہو۔